اکتب بالقلم علی الکراستی، اکتب بالقلم اکتب بالقلم علی علی الکراستی. علی علی القراصتی علی القراصتی. ٹھیک ہے جی، اس کو کہتے ہیں قلم کے ساتھ کاپی پر لکھو. جو اکتبو ہے نا، اکتبو، جی اکتبو کا معنی ہے میں لکھتا ہوں، جی اکتب کا معنی ہے تم لکھو. جی ٹھیک ہے نا جی. تو اکتب کا معنی کیا بنا؟ لکھو، لکھو تم کاپی، قلم کے ساتھ کاپی پر. اکتب بالقلم علی قراصت علی الکراستی. القراصت. یہ تی تی کیوں آئے گا؟ تی تاجر تی. وہ انشاءاللہ پھر بعد میں ہم آپ کو بتائیں گے نا. ابھی تو آپ جو ہے نا وہ یہی پر یہ تی اس پر زیر کیوں آئے گی، زبر کیوں آئے گی، پیش کیوں آئے گا، چونکہ وہ ہم آگے چل کر پڑھیں گے. جی ٹھیک ہے. ٹھیک اچھا ہے نا جی. جی. جی آگے. اکتب بالقلم علی ورقتی. ہاں، اکتب میں لکھتا ہوں قلم سے علی علی الورقی، علی الورقی. کاغذ پر. ہاں میں آگے. لکھتا ہوں قلم ہوں سے کاغذ پر. پر. ٹھیک ہے. جی جی ٹھیک ہے جی. کاغذ. جی آگے. اکتبو بالقلم علی الکراستی. جی انشاءاللہ میں بناتا ہوں. اکتب میں لکھتا ہوں قلم سے کاغذ پر. کاپی پر. کاپی پر، سوری کاپی پر. ہاں ٹھیک ہے جی. جی. آگے چلیں. حل اکتب حل بالقلم. حل حل اکتب. حل اکتب، اکتب نہیں ہے، حل اکتب بالقلم. کیا میں لکھتا ہوں قلم سے؟ ہاں، حل تکتب بالقلم. کیا تم کیا تم لکھتے ہو قلم سے؟ ہاں ٹھیک ہو گیا. حل یکتب بالقلم علی الکراستی. حل یکتب کہاں پہ گیا ہے یہ؟ حل یکتب کیا کیا وہ لکھتا ہے قلم سے کاپی پر؟ جی ٹھیک ہو گیا. آگے. حل تکتب بالقلم علی الکراستی. حل تکتب کیا وہ لکھتا ہے قلم سے تکتب، کاغذ پر؟ تکتب، تکتب مانے. تکتب تم لکھتے ہو. اچھا ہاں، کیا تم لکھتے ہو کیا تم لکھتے ہو قلم سے کاغذ پر؟ کاغذ پر. ہاں ٹھیک ہے. کیا تم لکھتے ہو قلم سے کاغذ پر. کیا تم لکھتے ہو قلم سے کاغذ پر؟ ٹھیک ہو گیا. حل صدیقوں کا یکتبو. کیا تمہارا دوست وہ لکھتا ہے؟ کیا تمہارا دوست لکھتا ہے. جی کیا تمہارا دوست لکھتا ہے؟ ہاں جی آگے چلو. حل صدیقی یکتبو. کیا تمہارا دوست لکھتا ہے؟ صدیقی مانے. صدیقی میں نے دوست. صدیقی ایک تھے نا، صدیق مانے دوست، جی صدیقوں کا مانا تیرا دوست، صدیقی مانے. تمہارا دوست اس کا بھی یہی ہوگا. صدیقی کی صدیقی. ایک منٹ، یہ ذہن میں نہیں آ رہا جی. صدیقی. ایک منٹ، ایک منٹ. یہ کاف مانا تمہارا ہوتا ہے نا. جی جی یہ دیکھیں. حل مانے کیا، اس کے بعد ہے یہ دیکھو. یہ یا کا مانا کیا بنتا ہے؟ میرا میری. تو صدیق مانے دوست، صدیقی مانے میری دوست. صدیق مانے دوست. صدیقی مانے میری دوست ہوگا یا میرا دوست ہوگا؟ میرا دوست. ہاں. تو اب یہ کیا بنے گا، اس کا مانا کیا بنے گا؟ جی. حل صدیقی یکتبو.
کیا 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 وہ لکھتا میرا ہے وہ دوست لکھتا ہے؟ کیا میرا دوست لکھتا ہے؟ کیا میرا دوست لکھتا ہے؟ ہاں، حالانکہ حل صدیقہ یکتبو، کیا تمہارا دوست لکھتا ہے؟ صدیقہ، ہوا وہ وہ مانے کیا ہوتا ہے؟ ہوا وہ وہ یہ دیکھیں، وہ یہ دیکھیں، ایک منٹ ذرا، یہ یہ ہو کا مانا کیا ہے؟ اس کا ہاں، تو صدیقہ مانے کدھر گیا؟ صدیقہ مانا کیا بنے گا؟ اس کا ہاں، کیا کیا اس کا دوست، کیا اس کا دوست لکھتا ہے؟ ہاں ٹھیک ہو گیا جی۔ حل زید یکتب، کیا زید لکھتا ہے؟ ہاں آگے چلو، قلم سے کاپی پر لکھو، قلم سے کاپی پر لکھو، کاپی پر لکھو قلم سے، اس کی عربی پہلے اردو ہاں اردو میں ترجمہ ہے، اردو نے اس کو تم عربی میں کرو، پہلے کرو اس کو یہ لکھو، لکھو کا کیا آ جائے گا؟ تم لکھو، اس کی عربی لکھو کیا ہے؟ علا علا لکھو، راس قلم لکھو پہلے لکھو ہے، صرف لکھو کی کرو، لکھو، تم لکھو، لکھو اچھا، اکتب قلم، اکتب ہاں اکتب بالقلم، اکتب بالقلم علا کراست، علی الکراست، اکتب قلم علی اکتب بالقلم، اکتب بالقلم علی الکراست، اکتب بالقلم علی الکراست، ٹھیک ہو گیا جی۔ جی اب آگے چلو، پہلے اس کو کرو، میں لکھتا ہوں، میں لکھتا ہوں کے ساتھ یعنی کیا ہے؟ میں لکھتا ہوں قلم سے کاغذ پر، اکتب اکتب وہ اکتب کا اکتب مانا ہوتا ہے تم لکھو، یہ ہے اکتبو، اکتب کا مانا کیا اکتب ہوتا ہے؟ تم لکھو، تکتب تم لکھتے ہو، اکتب میں لکھتا ہوں، ہاں اکتبو، ایک ہوتا ہے اکتب، اکتب مانے تم لکھو، اکتبو جی مانے میں لکھتا ہوں، جی ہاں اکتب بال اکتب بالقلم اکتب علی بال الکراست، اکتب بالقلم علی الکراست، اکتبو بالقلم علی الکراست، اکتب بالقلم علی الکراست، ہاں، کیا تمہارا دوست قلم سے کاپی پر لکھتا ہے؟ کیا تمہارا دوست، اس میں کیا کریں گے؟ پہلے کریں گے کیا کا مانا، کیا کیا مانے؟ حل، جی لکھتا ہے کہ کریں گے لکھتا ہے، وہ لکھتا ہے کہ کیا ہے عربی؟ کیا لکھتا ہے، مانا یوں کرو ابھی، حل مانے کیا، حل مانے کیا وہ لکھتا ہے، اس کی کیا ہے؟ لکھتا ہے یکتب، ہاں، حل یکتبو، ٹھیک ہے جی۔ اب کہا جائے حل گا، ہاں حل بالقلم، یکتب صدیقوں کا بالقلم علی ہاں الکراست، ہاں، حل صدیقوں کا، حل حل صدیقوں کا یکتبو بالقلم علی الکراست، حل صدیق کا یکتب بالقلم علی الکراست، ہوں، کیا تمہارا دوست قلم سے کاپی پر لکھتا ہے؟ کیا تمہارا دوست قلم سے کاپی پر لکھتا ہے؟ ٹھیک ہے جی۔ جی آگے، کیا تمہارا دوست پڑھتا ہے؟ حل کا معنی کیا بنے گا؟ کیا، حل کا معنی کیا کیا بنے گا؟ کیا اس کا میں نے پہلے کیا، ٹھیک ہے جی جی۔ جی اس کے بعد تمہارا دوست، اس کا کیا بنے گا؟ کیا تمہارا دوست،
تمہارا دوست کی کیا عربی بنے گی؟ حل ہوا، تمہارا دوست حل صدیق کا، ہاں پڑھتا حل ہے. حل پڑھتا ہے کہ عربی کیا ہے، عربی حل صدیق. یہ دیکھیں، یہ اچھا یقرأ، ہاں تو کیا بنے گا؟ حل صدیقوں کا، حل صدیقوں کا، حل صدیق کا یقرأ. ہاں ٹھیک ہو گیا. آگے چلو. زید پڑھتا ہے. زید زید یقرأ، ہاں زید یقرأ. زید یقرأ. ٹھیک ہے جی. جی زید یقرأ. یقرأ. ٹھیک ہو گیا. جی آگے چلو. اس کا دوست، اس کی کیا بنے گی عربی؟ اس کا دوست، اس کا دوست کی کیا بنے گی؟ صدیق یکتب صدیق، یکتب صدیق کا. اس کا دوست کا کیا معنی بنے گا؟ اس کا دوست کا معنی کیا ہوتا ہے عربی میں؟ عربی میں اس کا دوست، اس کو کیا کہیں گے؟ جی اس کا دوست دیکھو نا، صدیق مانے دوست. جی ٹھیک ہے جی. یہ کیا ہے؟ یہ تو کہا ہو گیا نا. یہ ہو مانے، صدیق ہو. ہاں سمجھ آئی بات؟ اب سمجھ میں آئی. جی اب صدیق ہو کیا معنی بنے گا؟ صدیق ہو اس کا کیا معنی بنے گا؟ اس کا دوست. یعنی صدیق ہو پڑھتا ہے. پڑھتا ہے کہ کیا بنایا تھا ابھی ہم نے؟ یکتب، یقرو، یکتب یقرأ، صدیق ہو، یقرأ. یقرأ. ہاں یکتب مانے لکھتا ہے. ٹھیک ہے نا. یکتب مانے لکھتا ہے. جی یقرأ کا معنی کیا ہے؟ پڑھتا ہے. جی یکتب کا معنی کیا ہے؟ لکھتا ہے. یقرأ کا لکھتا معنی کیا ہے؟ یقرأ لکھتا ہے، پڑھتا پڑھتا ہے. ہے. یقرأ مانے پڑھتا ہے. یقرأ کا معنی کیا ہے؟ پڑھتا ہے. ہاں تو اب کیا معنی؟ صدیقہ یقرأ. صدیقہ یقرأ. صدیق ہو یقرأ. تو کیا معنی بنے گا؟ استاد اس جی کا صرف دو. ایک منٹ دے گا استاد جی، ایک منٹ صرف جی استاد جی. ہاں جی. اس کا دوست پڑھتا ہے، اس کا کیا مطلب بنے گا؟ صدیقہ یقرأ.
صدیقہ یقرع. ہوں ٹھیک ہے جی. کیا اس کا دوست لکھتا ہے؟ کیا اس کا دوست لکھتا ہے؟ یہ حل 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 یک حل یک حل حل یکتب صدیقہ. حل صدیقہ یکتب ہاں یقرع ہاں نہیں، یکتبو. یکتب. ہاں میرا دوست کاغذ پر لکھتا ہے. اچھا وہ اوپر والا نشان مٹا دے، میری نظر اوپر چلی جاتی ہے وہ ہاں اوپر والے. یہ چلو یہ اس طرح کرتے جاتے، ٹھیک ہے نا جی. اب یہ ہے، میرا دوست کاغذ پر لکھتا ہے. میرا دوست کاغذ پر لکھتا لکھتا ہے لکھتا ہے. یک یکتب حل حل صدیق صدیقی صدیقی صدیقی، میرا دوست مانے صدیقی. صدیقی میرا دوست ہے نا پہلے. نہیں نہیں وہ میں ساتویں پر، پھر بھی میری نظر وہ ساتویں پر ہی ہے ابھی بھی. آٹھویں میں میں یہ دیکھو نا، یہ میں نے نشان لگا دیا آپ کو نا. یہ اچھا اچھا ٹھیک ہے. اکتبو صدیقی صدیق مانا کیا ہوتا ہے؟ صدیقی مانے دوست، میرا دوست. میرا دوست. صدیقی مانے میرا دوست ہاں. یک توبو نہیں یکتبو وہ لکھتا ہے. ہاں. صدیقی یک توبو علی الورقی. یکتبو صدیقی ورقہ ورقتی علی الورقی. علی الورقی. ہاں آگے چلو. نوما وہ اپنی کتاب میں پڑھتا ہے. ہوا یقرع یقرأ فی ہوا کتابہ. یقرع فی فی کتابہ کتابہ. فی کتابہ فی کتابہ. ہاں میں اس کی کاپی پر لکھتا ہوں. میں اس کی کاپی پر لکھتا ہوں. اکتبو انا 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 اکتبو یکتبو. اکتبو اکتبو کون؟ اکتبو علی قراصتہ. یہ انا میں بولوں گا، انا اکتبو علی ہاں انا القراصتی اکتبو بھی ہو جائے گا. انا اکتبو علی القراصتی علی قراصتہ. علی قراصتی. ہاں کیا تم اس کی کاپی پر لکھتے ہو؟ کہ تم اس کی کاپی پر لکھتے ہیں. حل کیا مانے حل؟ حل تکتبو حل تکتبو علی علی القراصتی قراصتہ. علی قراصتی. میں اس کی کاپی پر لکھتا ہوں. انا علی انا القراص اکتبو علی القراص یکتبو. انا اکتبو میں لکھتا ہوں. علی قراصتہ اس کی کاپی پر. انا اکتبو انا اکتبو علی القراصتی. ہاں ٹھیک ہو گیا جی. اب یہ جی الدرس العاشر جو ہے نا انشاءاللہ ہم کل پڑھیں گے. آپ نے دوبارہ اس کو دہرانا ہے. ٹھیک ہو گیا جی. ٹھیک ہے. اچھا جی. اب ہم ذرا چلتے ہیں اپنی سبق پر. اچھا جی. یہ جو فعل ماضی مجہول بنانے کا کیا طریقہ تھا؟ ماضی مجہول بنانے کا اس کی مطلب کہ اپنی حالت پر اس کو چھوڑ دینا ہے، اور ہم، آخر میں اس کے حرف والا جو لفظ ہے نا اس کے ہم نے زیر زبر لگا دینی ہے. نہیں نا. قاعدہ یہ تھا کہ جو آخری حرف ہے ماضی معلوم کا، جو آخری حرف ہے ہم اس کو اپنے حال پر چھوڑیں گے. جو آخر کے پاس والا حرف ہے اس کو ہم زیر دیں گے اگر زیر نہ ہو، اور اس کے بعد جتنے باقی حروف ہیں ہم ان کو حرکت ضمات دیں گے، چاہے ایک ہوں یا دو ہوں یا جو بھی ہوں. ٹھیک ہے جی.
अब माजी मजहूल का वाहिद सिगा वद कर गायब सिगा बन जाता है। जैसे देखो ज़राबा से ज़ोरेबा, हमने आखिरी हर्फ को अपने आप पर छोड़ा और आखिर के साथ वाला जो हर्फ है हमने उसको कसरा दे दिया, बाकी जितने हर्फ थे हमने उसको जमा दे दिया। तो ज़राबा से ज़ोरेबा बन गया, सामिया से सोमिया बन गया, अकरमा से उकरमा बन गया, इज्तनबा से उज्तनिबा बन गया। फिर बागी सीगा बनाने के लिए वही तरीका इख्तियार करो जो माजी मारूफ में बयान हुआ। फायदा, माजी मुस्बत मुस्बत के शुरू में मा लगा देने से माजी मनफी बन जाता है। ठीक है जी। अब ये नज़म है, गौर करके मुझसे अब सुन लो जरा, माजी मजहूल का तुम कायदा, हरफ आखिर माजी मारूफ को हाल पर उसके हमेशा छोड़ दो, पहला आखिर से न हो मकसूर गर, जेर दे दो उसको वाजिब जान कर। बाकी जिस जिस हरफ पर मारूफ के फतह या कसरा हो दो जमा उससे, माजी मनफी बनाना हो अगर मा लगा दो उसके अव्वल बेखतर। ठीक है जी। अब ये सवालात, ये मश्क आपने हल करनी है। ये काताबा से, काताबा से किस तरह बनेगी फेल मादी मजूल? कतबा कतब काताबा से चारों माजी बनानी है आपने। माजी मुतलक मारूफ, मुस्बत मारूफ, माजी मुतलक मनफी मारूफ, माजी मुतलक मजहूल, माजी मुतलक मनफी मजहूल। फिर इंशाल्लाह इसका सारी बनाता हूँ, हाँ, कोशिश इसको आप करता हूँ। बनाएं। ठीक है जी। उसके बाद हम जरा आते हैं खुलासतुन नहव पर। हमारे कौन सा ये दूसरा सबक था, तीसरा सबक था? ये तीसरा। हाँ। आप जरा इसको कीजिएगा इंशाल्लाह, मश्क कीजिएगा, आपके लिए आसानी हो जाएगी इंशाल्लाह। इंशाल्लाह। हाँ। अच्छा जी, मारफा और नकरा का बयान। कहते हैं कि जिस इस, सॉरी, इससे पीछे वाला सबक था, तीसरा था चौथा। ये दो है ना? हाँ जी, तीसरा तीसरा तीसरा। ये दूसरा है। इसम और फेल और अर्फ की अलामात तो पढ़ ली थी हमने। ये सारी वो क्या कहते हैं, तस्निया, वाहिद जमा तस्निया, हाँ हाँ हाँ, वो वाला सबक वो था। पढ़ लिया था। हाँ, वो वही पढ़ना, उसकी तमरीन हमें हल करनी थी गालमा। हाँ, एक पांच, मिनट जरा। गालमा पांचवा था, पांचवा पांचवा, हाँ पांचवा सबक था। हाँ, पाँचवा सब जी, ठीक है। हाँ चले, ये तमरीन है, तमरीन ठीक है ना जी। तमरीन, तादाद के लिहाज से इसम की कितनी और कौन कौन सी किस्में हैं? इसम तादाद के लिहाज से सबकी तीन किस्में हैं। हम्म। वाहिद तस्निया जमा। ठीक है। जमा सालिम और जमा मुकस्सर किसे कहते हैं? जमा सालम, जिसमें वो एक वाहिद, जो पहले वाला सीगा है वो सलामत रहे, हम्म। और तो दूसरा जो सीगा है उसमें जमा मुकस्सर में सलामत नहीं होता। जमा मुकस्सर में सीगा सलामत नहीं होता। हाँ। जमा मुजक्कर सालिम और जमा मुअन्नस सालिम किसे कहते हैं? जमा मुजक्कर सालम, जमा मुजक्कर सालिम जिसमें वाव और नून बढ़ाकर बयान की जाए, उसे मुजक्कर हाँ, सालम वाव कहते और हैं। नून, वाव और नून या और नून उसके आखिर में हो। वाव और नून और या और नून बढ़ाकर बयान की जाए। हाँ। और जमा और मुअन्नस सालिम? सालम उसको कहते हैं जो जमा वाहिद के आखिर में अलिफ और ता नून हाँ, अलिफ, बढ़ाकर, अलिफ और ता, बस अलिफ और ता। अलिफ और ता। ठीक है जी। जी। सवाल नंबर 4, जमा किल्लत और जमा कसरत किसे कहते हैं? जिसमें कम को चीज हो तो उसे यानी, यानी 10 से ज्यादा, कम जो है कि 10 से कम ये चीजें मुराद हों तो वो उसको जमा किल्लत कहते हैं, और अगर 10 से ज्यादा चीजें मुराद हों तो उससे उसको जमा कसरत जमा कहते हैं। कसरत। जी। इसमें जमा किसे कहते हैं? इसमें जमा जो तो ये देखें,
जो इसम जमा ना हो मगर जमा का माना दे उसे क्या कहते हैं? उसमें जमा कहेंगे, इसका क्या मतलब है? जमा ना हो मगर जमा का मैंने थे। जैसे राहतुन माने कौम। राहत मैंने कौन? कौम कौम। अच्छा, कौम। तो अब देखो कौम जो है टोला। तो अब देखो ये है तो लफ्ज एक, लेकिन ये जमा का माना दे रहा है ना। अच्छा। राहतुन ये जमा नहीं है, ठीक है ना। लेकिन हम किसी कौम का नाम रख देते हैं या कौम मैं आपको कौम मैं कहूंगी जो मेरे पास एक वफ्द आया। वफ्द का माना क्या होता है? लोग। लोग। ज- तो अब जाहिर बात है वो लोग तीन से ज्यादा होंगे ना। वफ्त आया जी। तो मतलब ये है कि ऐसा लफ्ज कि जो मुफरद हो उसका माना जो है ना वो जमा वाला हो। अच्छा, मैं था मुफरद हो मतलब ये नहीं एक हो और उसका मैंने जमा वाला हो, ठीक है। जैसे हाँ एक बंदा है हाँ मगर उसका आगे साथ कोई, अच्छा जैसे आपने लफ्ज बताया वफ्त, ठीक है। हाँ। ठीक ठीक हो है गया जी। सर। जी जी, धन्यवाद। अच्छा जी, गलती की निशानदेही करें। जिस इसम से दो से जायद अफराद समझे जाए उसे जमा सालिम कहते हैं, सही है। नहीं, इसे तस्निया कहते हैं। हाँ, जो इसमें जमा का माना दे उसे इसमें जमा कहते हैं, सही है। इस, जो इसम जमा का मैंने दे दी, ठीक है। हाँ, जिस इसम के आखिर में अलिफ और ता हो उसे जमा मुअन्नस सालिम कहेंगे। अलिफ ता और नून और मुज़क्कर कहते हैं जी, सालम का, ठीक है ये। हाँ। अच्छा जी, वाहिद तस्निया और इसमें जमा अलग कीजिए। अल सुनन का माना होता है बहुत सारी जबानें। तो ये वाहिद तस्निया है, जमा है। बहुत सी जबान है, ये जमा है जी। हाँ, जन्नताने दो जन्नतें। जनते, ये तस्निया है। हाँ, जन्नत है। जयशुन जयशुन लश्कर। लश्कर, ये जमा है। इसमें जमा। जमा नहीं इसमें है वाहिद। ये लफ्ज मुफरद है लेकिन माना जमा का दे रहा है, तो ये क्या बनेगा? इसमें जमा। इसमें जमा। नहीं समझ में आई बात? जी, आगे उस्ताद जी। हाँ। उसके बाद है अरगफतुन। हाँ, और इसका अरगफतुन। इसका क्या मानी है? समझ लेता हूँ। अरगफतुन कहते हैं कि जो है ना क्या है कि ये आप यूं कह लें कि अरगफतुन का माना ये है इसमें जमा। अरगफतुन क्या है? इसमें जमा। हाँ, समझ में आई इसका बात? मायने, मानी है को नहीं मायने? हाँ। अरगफतुन कहते हैं वो जो पेड़ा नहीं होता क्या चीज? जिसका एक जो है ना वो पेड़ा होता है ना, आटे का जो गूंदा हुआ पेड़ा नहीं होता। जी जी। एक को कहते हैं रगफ। अच्छा। ठीक है। अर्ग फतुन कहते हैं बहुत सारे पेड़े। ठीक है। तो ये क्या बना? ये इसमें जमा बना। इसमें जमा। हाँ। कलम उन माना क्या होगा? कलम कलम माने मैंने एक कलम। पेंसिल, ये वाहिद है। हाँ, कौमुन। ये जमा है। फीरानुन। फिरान। फिरान का क्या मतलब है? फीरान जो है ना
یہ غالباً وہ کیا کہ صحرا کو نہیں کہتے فیران؟ ہیں جی؟ صحرا علاقہ، میدان، کھلا علاقہ. نہیں نہیں، اس کو کہتے ہیں خود کفیل بندہ. اچھا یہ خود فیران، خود کفیل، یہ ہاں واحد ہے. ہاں مسلمات، یہ واحد. ہاں جی مسلمات، مسلمات واحد ہے. ہاں جی. آگے. زواتن، زواتن زواتن. زواتن، صحیح جمع ہے ذات جی. کی جمع ہے، ذات کی جمع ہے. جی جی جمع ہے. ہاں. تو قافلتن. یہ جمع ہے. اس میں جمع. اچھا یہ اس میں جمع کیوں ساری آپ نے وہ پچھلے مجھے لفظ سمجھ نہیں آیا تھا، جیسے جیشن اور قافلتن، اس کا بھائی سمجھ نہیں آیا. لفظ مفرد ہو لیکن اس کا معنی جمع والا ہو، یعنی اس او لفظ میں نہ تو جمع مؤنث سالم کی کوئی نشانی ہو، نہ جمع مذکر سالم کی کوئی نشانی ہو. اچھا ٹھیک ہے. ٹھیک ہے نا جی؟ معنی مفرد ہو مگر وہ معنی جو نہیں، دے رہا لفظ ہے وہ. مفرد ہو لیکن معنی جمع والا ہو. اچھا لفظ، لفظ مفرد ہو یعنی ایک ہوں ہو مگر معنی وہ ہو جمع والا دے رہا ہو تو وہ والا اس میں جمع ہے. ٹھیک ہے سر جی. ہاں. جی ٹھیک ہے. راحتن. راحتن یہ واحد ہے. یہ اس میں جمع ہے. راحتن مانے راحت، قوم ہے نا. جی جی اچھا ٹھیک ہے. ہاں. اطفال. اطفال جو ہے نا یہ جمع مکسر ہے، طفل کی جمع ہے، تو یہ جمع مکسر ہے. جمع مکسر. ٹھیک ہے جی. منازلو یہ منزل کی جمع ہے، تو یہ کیا بنے گا؟ جمع مکسر. جمع مکسر. نہیں سمجھ آ رہی بات؟ جی ہوں. جی ٹھیک ہے، آ رہی ہے اب سمجھ میں. ہاں. اور اس کے بعد کیا ہے؟ نیران. نیران یہ واحد ہے. ہاں جی. یہ جو ہے نا یہ نیران نار کی جمع ہے، تو نیران کیا بنے گا؟ یہ اس میں جمع ہے. اس میں جمع. ہاں. ٹھیک ہے جی. جی آگے چلیں. اس کے بعد ہے پھر ابوابن، یہ باب کی جمع ہے. ٹھیک ہے جی. جمع جی مکسر. مومنون جمع مؤنث، جمع مذکر سالم. جمع مذکر سالم. ٹھیک ہے جی. اور جمع سالم اور جمع مکسر الگ کیجئے. صحفن یہ یہ صحیفے کی مقصر ہے. جمع ہے. مقصر ہے. ہاں. شجراتن. شجر درخت، یہ سالم ہے. ہاں. مرضا یہ مرید کی جمع ہے، اور یہ اچھا مرض کی مقصر جمع ہے. ہے. ہاں. قلوبن یہ قلب کی جمع ہے. دل، دل مقصر ہے یہ. صادقون سچا. صادقون. سچا. صادقون یہ سچا امین. سچے سچے. سچے اچھا سالم ہے یہ. ہاں. مکاتبو جمع مکسر جمع سالم. یہ مقصر ہے جی. مقصر. جی. مکتب کے پڑھنے والی جگہ مکاتب ہو. ہاں. مکاتب کو جمع ہے. انفسن جی یہ نفس جمع کی جمع. مکسر. ہاں. جی راجعون. مکاتب. استاد جی یہ مکاتب یہ جمع مکسر ہے. ہاں. مکتب کی جمع ہے نا، مکتب. اچھا. ان نفس، ان نفس یہ نفس کس کو نفس، ان نفس اس کا کیا معنی ہے؟ نفس کا معنی ہوتا ہے ایک جان، انفسن مانے بہت ساری جانیں. انفسن، انفسن نفس جان، انفسن بہت سی جانیں. ہوں. ٹھیک ہے. راجعون راجعون لوٹنے والے، جمع لوٹنے مذکر والے. سالم. یہ سالم. ہوں. آگے مدارسون مدارسو مدرسے کی جمع ہے. مقصر ہے یہ جی. ہاں. جی ہاں. جہالت، جہلتن یہ جہل کی جمع ہے. جہل کی مقصر ہے. ہاں. سجدن یہ سجدے کی جمع ہے. مقصر ہے یہ. جی. افضلون
मुस्तादून अफजल, मतलब कि आला, अफजल, है जी। अफजल, अफजल का जमा मतलब कि आला जमा है। जमा मुजक्कर सालिम। जमा मुजक्कर सालिम, अफजल, अफजल का मतलब ये आला है ना, अफजलूना का। हाँ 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 हाँ। मसाकिनो, ये जमा है मस्कन की, मस्कन माने रहने की जगह, मसाकिनो माने बहुत सारी रहने की जगहें, तो ये जमा जमा, मुकस्सर है। जी, अकबेलातुन, ये जमा मुकस्सर है। जमा मुकस्सर है। मुस्लिमातुन जमा, मुस्लिमातुन, जमा सालम है ये। हाँ जमा सालिम है। ये मुसलमान है, बहुत सारे मुसलमान, हाँ, नहीं मुस्लिमातुन। मुसलमान औरतें। अच्छा, मुस्लिमातुन अता आ रहा है, ठीक है, औरतों के लिए हाँ, था इसका, ठीक है। अच्छा, ये वाला जो आपने बताया है अनफ्सु, इसका मतलब होता है अन नफ्स कि नहीं है, अनफुसुन। सॉरी, अनफुसुन, मतलब कि जान, मतलब कि बहुत सी जाने। हम्म। जी ठीक हो गया। जी ठीक उस्ताद जी, बहुत शुक्रिया। हाँ, मेरे ख्याल में आज का सबक हमारा यहीं तक काफी है। फारसी जी इंशाल्लाह उस्ताद फिर बाद में पढ़ेंगे, ठीक है ना। आप इसको अच्छे तरीके से रीड कीजिएगा, पढ़िएगा, फिर मजीद इंशाल्लाह फिर हम कल